السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ دوستاں دی خدمت وچ حاضر تھی ڳیا۔ جی دوستو، ݙو ترے ݙیہاڑے تھی ڳئن میں ویڈیو بݨیندا پیاں کمال خان تے۔ سوشل میڈیا دے اتے کجھ دوست آہدے پئن کہ بہت اچھا آدمی ہے، اس کو بے گناہ مارا گیا ہے۔ میری سمجھ توں ٻاہر ہے، کیونکہ جیڑھیاں ایندیاں ویڈیوز اساں ݙیہدے ہیں، دھمکی آمیز، اوندے وچ میں اپݨی رائے نہ ݙے سڳدا۔ اے ہک ویڈیو ہے، اے تساں ݙیکھو، تہاکوں آپ کوں پتہ لڳ ویسی کہ او بندہ کس قسم دا بندہ ہئی۔ اے پہلے ویڈیو تساں ݙیکھو دوستو، اس توں بعد جیڑھی ڳالھ ہے او میں دوستاں دے نال شیئر کریساں۔ سب توں پہلے اے ویڈیو تساں ݙیکھو۔ السلام علیکم۔ ہاں بھئی اعوانو، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہے؟ اعوانو، قسمت وت تہاݙی کم کر ڳئی ہے۔ ٹھیکہ چھوڑ ݙتا ہے، سانوں تاں نہیں پتہ بھئی تساں ٹھیکہ چھوڑ ݙتا ہے۔ اعوانو چلو، انہاں دی سڑ ڳئی ہے نا یار، بچسی تہاݙی نہیں انشاءاللہ نا، بچݨ والی ڳالھ تہاݙی کوئی نہیں، ٹھیک ہے۔ تہانوں میں آکھا ہائی نا، بھئی جے تک کمال خان دے اس جان اچ ساہ ہن، اتھے تک میں تہاݙے چھوڑݨ تے بچ والی ڳالھ کونی، بھاویں شفا نہیں اکبر بگٹی نال تساں مشورے کر گھنو۔ ٹھیک ہے۔ اے میری اکھیاں جوڑ کے ݙیکھو، اتھے تہانوں کوئی ݙر نظر آندا ہے تاں ݙسو نا۔ رات دیاں رپورٹ بھئی اساں تاں ہاسے کونا ہوں آ، تاں وت تہاݙی ہو سڳدا ہے انجے تھئی ونڄے ہا۔ اساں تاں کونا سے بھائی، ٹھیک ہے۔ میں تہانوں اڳے وی آکھا ہئی بھئی میں حال تہاݙے نال شرافت نال بݨدا پیاں، بھئی اپݨے آپ تائیں رکھیندا پیاں، بھئی میں ہور بندے اگر لاوݨے شروع کر گھدے تاں ساݙے اتنے یار وی ہن تے اتنے سنگی وی ہن، بھئی کہیں روڈ تک موٹر سائیکل تے گھن کے ݙے سڳدے ہن نا بندے دے ہتھے، او تاں کوئی وݙا ڳالھ کونی۔ تے باقی ایہا ڳالھ آہداں بھئی جیندی کݨک سڑی ہے نا، اس نوں میں ایہا ڳالھ آہداں بھائی تہاݙی اعواناں دی وجہ توں سڑی ہے نا، اس دا بدلہ اعواناں کولوں گھدا ونڄے، ٹھیک ہے۔ جو اڳے 7 سال انہاں ٹھیکہ اتھے نہیں واہیا تاں ڳالھ کرو۔ ہاں، بھاویں جتنی سڑی ہووݨ اتنا تاں مینوں پتہ کونی سائیں، میں اتنیاں کݙاہیں دشمناں دے نقصان دے بارے اتنے پتے نہیں کیتے۔ تے اعوانو تہاݙی ہے جا جا تے ایسیاں جائیاں تے وی ہے بھئی تہاݙے توں ٻہوں علاقے توں پرے، ہر شے توں پرے ہے نا۔ اے تاں تہاݙا میں پینٹ ڳول گھدا ہے۔ بھئی تساں تاں بھا لڳے تاں تساں سارے آہدے ہو، آہا ہا۔ اس پڑ دا تاں ٻہوں مزہ آوݨا ہے، شفیع چھترو خیل نوں گھن کے آوا ہے بھائی۔ اے تاں ٻہوں مزہ آسی۔ تے باقی تساں راتی وی ٹینشن گھنو تے ݙینہہ نوں وی ٹینشن گھنو۔ ہم تو بیٹھے ہیں آرام سے، ٹھیک ہے۔ سارے ݙیہاڑ وی سمدے ہاں بھائی پکھاں تلے، راتی وی سمدے ہاں پہاڑی دی چوٹی تے بھائی، ٻہوں مزہ آندا ہے نا، ٻہوں مزہ تے سکون ہوندا ہے نا۔ تے وت وی مزید نقصان توں بچݨ واسطے تہاݙا روح ہووے تاں کوئی مسئلہ نہیں، تابعدار ہیں بھائی۔ اگر نہیں تاں نہ ݙیسو تاں زمین اتھے ویندی ہے۔ تراڑے اڳلے بھروڑ بھروڑ کے تے کھاسن بھائی۔ بھنی کݨک تاں ٻہوں مزہ کریندی ہے سائیں۔ چلو اس ٹک ٹاک I D تے رابطہ کر سڳدے، او چوری والے پاسوں ہے نا، کن پتہ نہیں لڳدا۔ او پڑھا لکھا بندہ ساݙے نال رابطہ کر سڳدا ہے۔ کمنٹ بند ہووے تاں مسئلہ کونی، ݙوجھے سائیڈ تے ہے نا۔ رابطہ کرو تے ہنے بہتر ڳالھ، جو نہ کرو تاں وت اپݨے کݨکاں دی حفاظت کرو، ٹھیک ہے۔ باقی اور کجھ نہیں اساں آکھݨا چاہندے، ہم تو بیٹھے ہیں آرام سے، ٹھیک ہے۔ او اللہ وت خیر کرے۔ ہاں، تساں تاں گھنو نا، تساں کیا سمجھائی بھائی یار، او کو پھٹ ڳیا تے او کو تاں ساتھ آسی نہیں تے او۔ اے ڳالھ کݙاہیں نہ سوچی کرو اعوانو، بھئی اساں ہی آیا نہیں تے اتنے مہینے ہو ڳئے تے اتنا عرصہ، اے سوچ نہ کیتی کرو بھائی۔ اے سوچ کملے بندے دا کم ہے نا، اے تاں اشتہاریاں دا اصول ہے نا، تہاں للو ہن کیڑھا پتہ بھئی اشتہاری کیش ہوندے۔ اے تاں اشتہاریاں دا اصول ہے نا، یکدم لک ڳیا تے وت یکدم انج آیا ہے نا۔ اللہ خیر کریسی بھائی۔ تے باقی اے ڳالھاں کون ہن بھائی، تساں متھن میں اے ڳالھاں کر چھوڑیاں ہن بھائی، ہݨ موقع ہنے۔ تے جیندی کݨک سڑی تے انہاں میں ایہا ڳالھ آہداں بھائی، تساں اگر پٹھان ہو تے پٹھان گیری ہے تاں آپ سوچ گھنو۔ اتھے اعواناں دی کݨک کونی، اتھاں تے ساݙی نہ دشمنی، نہ رولا، نہ رپا، نہ تساں ساݙی مخبری کیتی، نہ نہ کیتا، نہ وعدہ، نہ جی دوستو، اے ویڈیو ݙیکھ گھدی وے۔ پچھلی ہک ویڈیو میں اپلوڈ کیتی، تساں ݙٹھی ہوسی، جیندے وچ اے اعواناں کوں دھمکیاں ݙیندا پئے بھتے واسطے کہ میں تہاݙے ڈرائیوراں کوں مار ݙیساں تے میں تہاݙے ٹریکٹر کھس گھنساں تے بڑا کجھ آہدا پیا اس ویڈیو دے وچ۔ ہݨ اے ویڈیو تساں آپ ݙٹھی ہے۔ ہݨ اعوان ایکوں پیسے نہ ݙیندے۔ اعواناں ہک رقبہ ٹھیکے تے گھدا ہویا ہئی، جیڑھا ولا اس دیاں دھمکیاں دی وجہ کول انہاں ٹھیکہ چھوڑ ݙتا ہئی۔ وی کل کوں کوئی نقصان تھی ونڄے بندے دا، فائدہ کونی۔ انہاں ٹھیکہ چھوڑ ݙتا ہئی اعواناں تے پٹھاناں اوہ رقبہ ٹھیکے تے چایا ہئی چا۔ کمال خان دے ذہن اچ ایہا ڳالھ ہئی کہ اے ٹھیکہ اڄے وی اعواناں کول ہے۔ جیڑھلے انہاں غریباں دی فصل تیار تھی ڳئی ہے، انہاں ادھار پور چا کے فصل کوں سانبھئے، کھاداں لائیاں نے، پاݨی لائے نے، خرچے کیتے نے۔ اے آئے تے اس سمجھا بھئی اے اعواناں دی فصل ہے، اس اوکوں بھا لا ݙتی ہے۔ وت بعد وچ ایکوں پتہ لڳا بھئی اے تاں ٹھیکہ انہاں چھوڑ ݙتا ہئی، اے ٹھیکہ تاں پٹھاناں کول ہئی۔ پٹھاناں اس کوں آکھیا تیں اساں نال زیادتی کیتی ہے۔ اے آہدا ہئی ہݨ اعواناں کول اس دا تاوان گھنو۔ تاں دوستو، تساں ہݨ آپ اندازہ لاؤ، جیڑھا بندہ کہیں دے رزق کوں بھا لا ݙیوے، کݨک کوں بھا لا ݙیوے، اس بندے دے بارے تہاݙی کے رائے ہے؟ اس توں بعد ہک بندہ ہئی ضیاء اللہ خان، شاہ زور چلیندا ہئی۔ ڈکیتی دی نیت واسطے اس دے اڳوں پھرے، اس گݙی حالانکہ روک ݙتی ہئی۔ سامݨے ونڈ سکرین دے وچ جیڑھا نے اس فائر کر کے ضیاء اللہ کوں مار ݙتا۔ اس دے ٻچے ایں یتیم کر ݙتے ہن۔ ہݨ اوں ضیاء اللہ دا کیڑھا قصور ہے؟ کوئی قصور ہے؟ وت جیڑھے ضیاء اللہ کوں قتل کیتا ہئی، اس توں بعد بڑے فخر نال آہدا ہے کہ میں فلاں بندے کوں قتل کیتے، فلاں بندے کوں میں انج کر ݙتے، فلاں بندے کوں انج کر ݙتے۔ کجھ دوست اس کوں اپݨا رول ماڈل سمجھیندے پئے، سوشل میڈیا دے تے اس کوں ہیرو بݨا کے ݙکھیندے پئے۔ بھائی جان، حقائق کوں یار مد نظر رکھا کرو۔ اگر ہک بندہ غلط صحبت دے وچ آ کے غلط تھی ڳیا ہے، تاں اوکوں میں ہیرو کیویں آکھ سڳدا؟ اللہ پاک اس کوں عقل ݙتا ہے، شعور ݙتا ہے، سب کجھ ݙتا ہے۔ اس دے باوجود وی اگر کوئی دوست بھرا ساݙا غلط رستے تے لڳا ونڄے، تاں اوکوں اساں ٹھیک تاں نہ آکھ سڳدے نا۔ اے ویڈیو تساں ݙیکھ گھدی ہے، تہاکوں تہاݙے ذہن اچ خاکہ صحیح بݨ ویسی کہ اے بندہ کس قسم دا ہے۔ اللہ پاک ساݙے نوجواناں کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک ہدایت دا رستہ ݙکھاوے۔ تے اے جئے عناصر جیڑھے ہن، اللہ پاک انہاں کوں وی صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ بہرحال، کمال خان جیویں وی ہئی، ساݙی تاں دعا ہے کہ اللہ پاک اس دی مغفرت فرماوے، اڳوں دیاں منزلاں اوندیاں آسان فرماوے۔ جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔